सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। تنهن جي ڪري جيئن اسان ڪنهن ٻار کي سمجهائيندا آهيون ڀئي هاڻي ان جي خرابي نه رهندي ته پوء پوري زندگي سکي گذرندي ته ساڳئي نموني گهر جي تڪليف ۾ اچڻ کان اڳ ۾ اسان اهڙو هلي ڇڏيون جي گهر ۾ ڪوئي خرابي ٿئي ئي نه، ڪوئي ورهاست ٿئي ئي نه. اسان ايترو پيار، محبت ۽ چڱائي سان هلون جي بعد ۾ اسان جي خرابي هجي ئي نه. ڪرڻ کان پوء ڇو پڇتائي؟ پوء ڇو ٿئي؟ جڏهن اسان پيار ته ايڏو ڪندا پوء جيئن اهو هڪڙي ڪهاڻي آهي. گهر جو ماحول هو سدائين ڪڏهن ڪنهن ڳالهه تي پٽڪو ٿئي ڪجهه ٿئي. ته جيئن آيو مڙس گهر ۾ جيئن گهر واري ڪجهه چيس ان جو سدائين پٽڪو سدائين چڪ چڪ آئي آهي. چيو ڇڏ گهر آيو مان وڃان ٿو ٻاهر. جان ڇڏيان تون نڪر يا مان نڪرندم هڪ ٻئي ٻئي گڏ نه رهنداسين. ۽ گهر رهي ڪري هن کي به ڌڪو ڏنائين پاڻ به گهر کان هليو ويو. ۽ سياري ۾ جيئن گهر جي ٻاهر ويو وڃي ڪري پريون هڪڙو ڌاٻو هوٽل ڪاٿي چانهه پيندو ويٺو هو. قدرتي هڪڙو پوڙهو اتي ويٺو. انهي پڇيس ڀئي هن سردي ۾ هن موسم ۾ اهڙي حالت ۾ هتي هوٽل تي ٻاهر بئنچ تي چانهه پيندو ويٺو آهين، سک ته آهي گهر ڇو ڇڏي آيو آهين؟ هن چيس مان ته ڇڏي آيو آهيان، تون اهڙو پوڙهو ڇڏي آيو آهين، مان ڪو ڇا پڇندو پيو آهيان، تون ڇو آيو آهين؟ تنهنجو به ته گهر ڪونهي، تون ڇو آيو آهين؟ ته هن چيس شايد مان ڪڏهن گهر ڇڏيندو ڪونه هوم. اهو 5-7 سال ٿيا آهن منهنجي گهر واري گذاري وئي آهي. مان توکي انهي ڪري اڳ ۾ اسان به چڪ چڪ هلندي جيڪو ٿيندو ڀئي ڪڏهن پٽڪو ڪڏهن ڪجهه لڳندو پر اهو 5-7 سال ٿيا آهن منهنجي گهر واري گذاري وئي آهي مانکي پتو پئجي ويو آهي ڇا ٿيندو آهي. هاڻ نه گهر جو رهيو آهي نه گهاٽ جو رهيو آهي. انهي ڪري نه گهر جي صفائي جو پتو آهي نه پنهنجي کاڌي جو پتو آهي. ائين بيواهن وانگر رلندو ورندو آهيان گهمندو ورندو آهيان. انهي ڪري مان ته پنهنجي مجبوري کان گهمندو ورندو آهيان پنهنجي زندگي جا ڏينهن پورهيو ڪندو پيا. انهي وقت سمجهندو هوم منهنجي زال چڱي ڪونهي منهنجي گهر واري هيئن آهي هيئن آهي جيڪو ڪندو هوم. هاڻي پتو پئجي ويو آهي ته ان جي وڃڻ کان پوء منهنجو ڇا ٿيو آهي. هاڻي لڳندو آهي انهي جهڙي ڪا ديوي هئي ڪونه انهي جهڙي ڪا چڱي هئي ڪونه. سڄو گهر ئي ڊرامو. چي جيڪا اڳ ۾ مانکي سڄي راڪشاڻي لڳندي هر سڄو ڏينهن ديوي لڳندي آهي ايڏو ياد ڪندو آهيان تون ڏسندو منهنجو ڇا ٿيندو. چي انهي ڪري جيڪا مان سان حالت ٿي آهي انهي ڪري توکان پڇندو پيا ڪيان جيڪا مان سان حالت ٿي آهي اسان توسان نه ٿي تنهن کان اڳ ۾ توکي تيار ڪندو پيا سجاڳ ڪندو پيا. چڱو ٿي نه منهنجي ڪمري ۾ صفائي آهي نه گهر ۾ ڪو پاڻي ڏيڻ وارو آهي. نه ڪو سنڀالڻ وارو آ نه ڏسڻ وارو آ. تنهن کي چڱو ٿي هاڻي ته پنهنجو گهر سنڀال وڃي. جي گهرو ڪاوڙجي نڪتا ٻيو ته هي مال اهڙي سردي ۾ ڇو نڪرندي سائين ته توسان منهنجو تجربو ٿيل آ مان سان اها حالت هوندي ان ڪري توکي به اڳ ۾ ٻڌائيندو پيا. ۽ هن به چيو يار واقعي ڳالهه صحيح آ. مان آيو گهر ۾ پٽڪو ڪري ٻه چنبا هڻي ڪري پوء آيو آهيان پنهنجو پاڻ به گندو ڪري ڏڪندو هتي آيو آهيان. تنهن جي ڪري هن چيو چڱو ٿي چانهه ڇا گهر وڃي چانهه پي، منهنجي حالت ڏسندو پيو آهين ته جو مان خوار ۽ گندو ٿيو آهيان تون نه ٿي. مان مان کي آهي ڪونه جي هجي ها ته مان پاڻ سبق سکان پر هاڻي ڪونهي ته هاڻي مون کي اهميت جو پتو پيو آهي. ۽ تون گهر ويندين توکي پوء به پتو پوندي پنهنجي اهميت جو. ۽ هي به چانهه اتي رکي ڪري واپس ٿيو. هن جي کوپڙي گهمڻ شروع ڪئي. واقعي ڀائي ائين ٿيو آ. ۽ جي هو گهر جي در تي پهتو. در کليو پيو. هن جي گهر واري در جي ٻاهرو بيٺي. ته هن پڇيس، ايڏي ٿڌ پئي آ، سوئيٽر نه پاتو اٿئي، ٻاهر بيهي رهي آ. چيائين نه تون ڪجهه پائي ڪونه وئين، مان کي يڪو پريشان هو، تنهنجي طبيعت ڇا هوندي، توکي ٿڌ لڳندي پئي هوندي، مان انهي ڪري يڪو در جي ٻاهرو ويٺي آهيان، اندر وئي ڪونه، توکي يڪو تڪيندي ويٺي آهيان، تون اچ. ۽ جڏهن ٻنهي هڪ ٻئي جي همدردي کي ڏٺو، ٻاهر نڪرڻ کان بعد. ڀئي تون وئين ته مان کي ڄڻ منهنجو ڇا ٿيندو، گهر ۾ ڪو ڏسڻ وارو ڪونهي، آهي ڪونه، ڇا ٿيندو؟ ته پوء وري ڪڏهن به پوري زندگي ان جي گهر ۾ ڪڏهن جهڳڙو نه ٿيو، ڪڏهن پٽڪو نه ٿيو، هميشه کلکلاٽ رهي. سو حقيقت ۾ اسان کي وڃڻ کان بعد اهميت ٿيندي آهي. جيڪڏهن وڃڻ کان اڳ ۾ اسان اهميت کي سمجهون نه، اسان جو گهر سنسار ۾ سرڳ جو گهوارو هجي، پيار ۽ محبت جو آکاڙو هجي. تنهن جي ڪري گهر جو مقصد آ اسان جو گهر هريو ڀريو آ. ان ۾ چڱايون، بهتريون، سنڀار، ڪيئر، هڪ ٻئي جي لاء پيار، محبت اها سڀني رشتن ۾ ايترو گهڻو هوندو آ، جنهن جو ڪو انداز ناهي. ليڪن حقيقت ۾ اسان وڃائي ڪري پوء پڇتائيندا آهيون. انسانيت اها هوندي آ، جيڪو اسان اهڙو ڪرم ڪيون ئي نه جي بعد ۾ پڇتائڻو پوي. پڇتائڻ کان پهريون پاڻ کي سنڀالڻ اها انسانيت هوندي آهي. ليڪن ڪرڻ کان بعد پڇتاء پوء ته زندگي چڱي ڪونهي.